جناب دی بارگاہ اچ۔ میکوں للہ لولھا ڄاݨ کرائیں، لمب جڳ دا للو لئی رہ ڳئے۔ میکوں للہ لولھا ڄاݨ کرائیں، لمب جڳ دا للو لئی رہ ڳئے۔ تیݙے ٻاجھوں جیواں مر پواں، ݙے انڳلیں چن نچوائی رہ ڳئے۔ ایویں روز دا نواں لیا ݙے، ٻدھ ردھ کے رولا پئی رہ ڳئے۔ میݙے مارکا عبرت ڳئڑی ہے، ایویں کوڑ تے چن ٹرکائی رہ ڳئے۔ کل رات دا پاݨی کیا لائے می، کل رات دا پاݨی کیا لائے می، کنے کوا آدم بھوں تھئیے۔ ڈر اپݨا کم ݙکھلیندا ہے، میکوں نظرے سامݨے ڳئوں تھئیے۔ میکوں نظرے سامݨے ڳئوں تھئیے، ہئی منجھلی چوں کئو ونجھلی دی۔ ڈر اپݨا کم ݙکھلیندا ہے، میکوں نظرے سامݨے ڳئوں تھئیے۔ ہئی منجھلی چوں کئو ونجھلی دی۔ جݙاں چواتی پیریں شئوں تھئیے۔ ساری ٻٹ وچ عبرت ہئی بیگم، سٹ سر تے آن کڑوں تھئیے۔ واہ، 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 واہ۔ حسین۔ واہ، خوب۔ بہت۔ میں نظم مرشد جناب عزیز شاہد اکبر سئیں دی۔ ماشاءاللہ۔ میں اپݨے رنگ اچ۔ جی، بالکل۔ 30، 32 شعر ہن، بحر تسلسل اچ پڑھݨی ہے، تساں توجہ کریندے ڄلسو۔ مزہ ہی آ ڳیا۔ مزہ ہی آ ڳیا۔ جی، جی، جی۔ ٹھیک ہے۔ ڈملے دے رلے رل کرائیں گلو دا پیو گلزار آئے، غمیں میݙیں کوں ٻوڑ تے قسمت میݙی کوں تار آئے، کجھ سچ ہا بے عیب ہم، کجھ کوڑ وی او مار آئے، اے اے رکھیسوں گھوٹ تے شرطاں ڳݨی ݙو چار آئے۔ اے اے رکھیسوں گھوٹ تے شرطاں ڳݨی ݙو چار آئے، مطلب دی شرط ہئی شیر تھیاں، نبلے تے ݙاڈھا پیار آئے، ہݨ اے میݙا بس کم تھیا، مسیں مسائیں اعتبار آئے۔ مسیں مسائیں اعتبار آئے، ڳنڈھیں ٻدھیاں مینڈھی کھلی، شادی دا آخر وار آئے، نہ ڳئیں دی نیت ہئی بری، گھڑٻا کیتی او تیار آئے۔ واہ واہ، واہ واہ۔ نہ ڳئیں دی نیت ہئی بری، گھڑٻا کیتی او تیار آئے، میں نہیں پیتا، میں کیوں پیندا، ضامن دے سر تے۔ ہݨ اے میݙا بس کم تھیا۔ شادی۔ ہݨ اے میݙا بس کم تھیا، مسیں مسائیں اعتبار آئے، ڳنڈھیں ٻدھیاں مینڈھی کھلی، شادی دا آخر وار آئے۔ شادی دا آخر وار آئے، اور سوہریں دی طرفوں ٹاکویں لفٹیں دے سوہݨے ہار آئے۔ سوہریں دی طرفوں ٹاکویں لفٹیں دے سوہݨے ہار آئے، نہ ڳئیں دی نیت ہئی بری، گھڑٻا کیتی او تیار آئے، میں نہیں پیتا، میں کیوں پیندا، ضامن دے سر تے بار آئے، اوں دھس ݙتے، اوں پھیہ ݙتے، اوقات تے بیکار آئے۔ اوں دھس ݙتے، اوں دھس ݙتے، اوں پھیہ ݙتے، اوقات تے بیکار آئے، حالت میݙی ایں غیر ہئی، ݙسکار گݙ مسکار آئے، ݙسکار گݙ مسکار آئے، یاریں دی بھلی ݙس پئی، پچھݨ میکوں اغیار آئے۔ یاریں دی بھلی، یاریں دی بھلی ݙس پئی، پچھݨ میکوں اغیار آئے، کینجھے نسل دی ہے بلا، کیویں اے پڄ اروار آئے، ہݨ نہ ملیا رشتہ ایکوں، سوہرا ٻدھی ٹرکار آئے۔ کینجھے نسل دی ہے بلا، کیویں اے پڄ اروار آئے، ہݨ نہ ملیا رشتہ ایکوں، سوہرا ٻدھی ٹرکار آئے۔ سوہرا ٻدھی ٹرکار آئے، اور خبر پنی جا کنوار تئیں، ول سر دے بھر دلدار آئے۔ خبر پنی، خبر پنی، اڳوں چنڳی قسمت اڳوں دی ہے۔ خبر پنی جا کنوار تئیں، ول سر دے بھر دلدار آئے۔ آ ڄل ڄلوں میں نال ہاں، جانی سروں تھیا تیار آئے۔ ݙٹھم جݙاں گھنڈ چا کرئیں، ہک منہ تے 100 ݙسکار آئے۔ ݙٹھم جݙاں، ݙٹھم جݙاں گھنڈ چا کرئیں، ہک منہ تے 100 ݙسکار آئے۔ گھر گھن کرئیں میں آ ڳیاں، مکھیں دا گݙ بھڑکار آئے۔ گھر گھن کرئیں میں آ ڳیاں، مکھیں دا گݙ بھڑکار آئے۔ ݙیہداں جݙاں پتریں کوں میں، لڳدے کوئی بزدار آئے۔ ݙیہداں جݙاں پتریں کوں میں، لڳدے کوئی بزدار آئے۔ عبرت بھلا نہ اڄ تلک، میکوں نہ کہیں تے پیار آئے، میکوں نہ کہیں تے پیار۔ دی بڑی عکاسی تھی۔ ہاں، چنڳی، چنڳی۔ میں کیوں پیواں؟ غزل ہے۔ ذاکرین آہدن کہ ویلھا ہی قلیل ہے، پڑھݨا ہی ضرور ہے۔ سک دے سنجوگ ہوندن۔ ہمت، ہمت سی، ماشاءاللہ۔ کہ کݨک ہوندیں ولا وی اساں جوار مونڈھیں تے چئی ودے ہیں۔ واہ، واہ۔ کݨک ہوندیں ولا وی اساں جوار مونڈھیں تے چئی ودے ہیں۔ واہ، واہ۔ منجھلی ہتھ وچ ہے اساݙی، لکار مونڈھیں تے چئی ودے ہیں۔ واہ۔ اپݨی وستی حکیم ہوندیں ولا وی سستی توں کم گھدی پیوں۔ واہ، واہ۔ اپݨی وستی حکیم ہوندیں ولا وی سستی توں کم گھدی پیوں۔ اساں تاں یارو خواہ مخواہ دا بخار مونڈھیں تے چئی ودے ہیں۔ اساں تاں یارو خواہ مخواہ دا بخار مونڈھیں تے چئی ودے ہیں۔ اور اینکوں ڳنے دی رو پلئی نے، نسی بݨی یا ڈھیر پی ڳئے۔ نسی بݨی یا ڈھیر پی ڳئے، حکیم کوئی وی نہیں جھلیندا، بازار مونڈھیں تے چئی ودے ہیں۔ بازار مونڈھیں تے چئی ودے ہیں۔ اور ساݙی شادی کوں یار لوگو سال پنجواں اڄاں نی مکا۔ ݙو لݙے ہن ڈھاک ساݙی تے چار مونڈھیں تے چئی ودے ہیں۔ ساݙی شادی کوں یار لوگو سال پنجواں اڄاں نی مکا۔ ݙو لݙے ہن ڈھاک ساݙی تے چار مونڈھیں تے چئی ودے ہیں۔ اور سختی چاتی جو گھوٹ راہیں، کنوار اپݨی دا گھونٹ چا چاتا۔